کو حضرت دامس سئیں۔ مسلمانو، کامل فرمیندن وے، ڳالھ ہے، فلم تے کہاݨیاں تاں پکیندو، ڈرامے دیاں سٹوریاں تاں یاد کریندو، بس سوہݨے نبی سئیں دے عاشقیں دے ناں پکائے کرو۔ ہاں سوہݨا، اے نبی سئیں دے عاشقیں دے ناں جو پکاؤں، اے کیا کم ݙیندے؟ فرمائے نے، اتھی پکڑدن، قبر اچ ہی پکڑدن۔ ہاں سئیں، قبر اچ کیویں پکڑسن؟ سݨسو تاں ولا چس آسی سئیں۔ ہݨ اے سارے تہاݙے ٻال ہن، تہاݙے ݙٹھے ہوئے ہن، تے توں میں دے ݙیکھݨا ہے جو اڄ دا ݙیہاڑا ہے نا، سال دے بعد۔ توں میکوں ݙیکھو تے میں تہاکوں ݙیکھاں، تے ولا چس بݨسے۔ جے ایݙے اوݙے ݙٹھے ہوئے تاں ڳالھ سݨاوݨ دا مزہ نہیں آندا۔ ٹھر تے سبحان اللہ کرو، ولا انشاءاللہ جلدی بس کرنا۔ لدھا جسے دی نماز اتھے ہی پڑھیسوں۔ سبحان اللہ ٹھر تے آکھو چا۔ ہاں سئیں، اے قبر اچ کیویں پکڑدن اللہ دے محبوبیں دے ناں؟ حضرت خواجہ خدا بخش خیرپوری رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دا پاک دور ہووے تے ہک سدھا سادہ بندہ جو آیا، او ٻچہ کیویں آئیں؟ سئیں میں مرید تھیوݨ آیاں۔ فرمائے نے جیں ویلے مرید تھی ڳیا، آکھیوس ہاں سوہݨا، اے میں قرآن شریف پڑھیا ہویا تاں کائنی، میکوں جو لمبے لمبے وظیفے ݙسیں، میں پڑھساں کیویں؟ سئیں مہربانی کر، میکوں کوئی سوکھا وظیفہ ݙس۔ آپ فرمائے نے یار ولا تیکوں ٻئے وظیفے کیا واسطے ݙساں، توں میݙا ناں پکئی۔ ہاں سوہݨا کیا آکھاں؟ فرمائے نے ایویں ودا آکھ، یا خدا بخش، یا خدا بخش، یا خدا بخش۔ جݙاں سئیں دا ساہ چھوڑیے، عاشق دل تے ٹکا چھوڑیے۔ ہݨ توں میں تسبیح تے درود پڑھدوں ہک ہک مݨکے تے، توں ہک ہک مݨکے تے ودا آکھیں، یا خدا بخش، یا خدا بخش، یا خدا بخش۔ ادا تریہہ لڳی ہے، پاݨی تاں پلاؤ، یا خدا بخش۔ بکھ لڳی ہے، کھاݨا تاں کھواؤ، یا خدا بخش۔ بستر تاں وچھاؤ، یا خدا بخش۔ فرمائے نے جݙاں پڑھدیں پڑھدیں جوان تے موت آئی ہے، قبر دے وچ منکر نکیر سلام آن ولئیے۔ آکھے نے من ربک، تیݙا رب کون ہے؟ آہدے یا خدا بخش۔ ما دینک، تیݙا دین کیا ہے؟ آہدے یا خدا بخش۔ ما کنت تقول فی ھذا الرجل، اے سوہݨا محبوب آیا کھڑے، ہینکوں ڄاݨدیں؟ آہدے یا خدا بخش۔ فرشتے آکھیا، اللہ سئیں ڈھیر مردے ݙٹھے سے، پر اے تاں کوئی عجیب ہے۔ سئیں پچھدے کجھ ہوں، آہدا کجھ ہے۔ او کیا آہدے؟ سئیں کجھ نہیں آہدا، آہدے یا خدا بخش۔ فرمائے نے آہدا تاں کھڑے جو یا خدا بخش، اڄاں ای نہ بخشائیں۔ او میݙا ناں پکیندا رہ ڳئے، ہر ویلے معافیاں طلبیندا ریہے، اڄاں ای کائنا بخشے سائنس۔ تاں معلوم تھیندے اللہ والیاں دے ناں پکڑدے ہن۔ تہاݙی سبحان اللہ دی چس نہ۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے، جے تاݨی دعوتی حکم نہ ݙیسے، ونڄ تاں نوے سڳدے۔ تے جے تاݨی تقریر نہ مکاواں، ہل نوے سڳدے۔ لیکن نبی دے عاشقو، اے حضور دے ذکر اچ ٹھر ٹھر تے سبحان اللہ کیتی کرو۔ یا ملا رتا صاحب، او ہک بندہ میکوں آکھے سی، سبحان اللہ زور دی نہ کروائی۔ میں کہیا، کیوں؟ آکھیا، اڳلے ݙیہاڑے جوان دی مچھے نکل۔ ہݨ جے اگر مچھے دا خطرہ وے تاں ول تاں نہ لو، نہ تاں خدا دی قسم، اے سبحان اللہ آکھݨ اچ خرچہ ہی نہیں تھیندا، پرچہ ہی نہیں تھیندا، ݙوہیں جہان اچ چرچا تھیندا آکھݨ آلے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے۔ مچھے نہیں نکلدی سوہݨا، سنوار والے ٻیٹھن چھے۔ الحمدللہ، الحمدللہ، استاد صاحب موجود ہیں۔ انشاءاللہ انہاں دی نگاہ کرم نال میں سبق ٻیٹھا سݨینداں تے تساں سبحان اللہ کرو ٻیٹھے یار۔ اے اللہ سئیں دا ذکر ہے، اے کیوں ولا ولا آکھیندوں؟ کیا تساں سبحان اللہ نہ کرو تاں تقریر کائنا کر سڳسوں؟ اساں تاں کلھے ٻہہ ٻہہ تے گھنٹہ گھنٹہ تقریراں یاد کریندوں ٻیٹھے۔ زور زور دی ایویں لڳدے جو مجمع اچ ٻیٹھوں۔ تے اتھاں جیں ویلے کوئی سبحان اللہ کائنی کریندا، اتھاں تساں کریسو کائنا تاں ولا کیا کائنا کر سڳسوں۔ آکھݨ دا مقصد ایہو ہوندے جو جیں ویلے بندہ آکھیندے سبحان اللہ، سبحان اللہ دا معنی تھیندے جو پاک ہے اللہ۔ فرشتے آکھیندن، اللہ سئیاں، اے تیݙا بندہ ٻیٹھا آہدے جو پاک ہے اللہ۔ اللہ سئیں فرمیندے، فرشتو کیا ہیکوں ولا انعام ݙیواں؟ اللہ سئیاں، توں مالک الملک ہیں، جو انعام ݙیویں۔ فرمیندے، مبارک ݙے ݙیوس، آکھ ݙیو توں آہدیں اللہ پاک ہے۔ اللہ ٻیٹھا آہدے، فرشتو گناہ مٹا ݙیو، میݙا ٻانہا ہر گناہ کنوں پاک۔ تے گناہ جو مٹیج پوین فائدہ ہے یا کائنا؟ میں آہداں جیویں توں ٹھر تے اساݙے کیتے امدیں، اساں تاں ٹھردوں۔ آہدوں میں عاشقو اتنی پندھ کر تے آیو، رزق حلال ہی خرچ کریندو۔